جوان جذبہ بلند ہمت و حوصلہ تا نشان جمعیت کفر نمونا سلو کجک ہم صدا ارے سینتا جمعیت جوان جذبہ بلند ہمت و حوصلہ تا نشان جمعیت کفر نمونا سلو کجک ہم صدا ارے سینتا جمعیت رسے پیغام حق سچ ناؤ کنڈو کنڈا اے مچ جیانے رسے پہ پیغام حق سچ ناؤ کنڈو کنڈا اے مچ جہانے کہ ملک ملت نہ پاس بانے ودین نا ترجمان جمعیت کفر نمونا سلو کجک ہم صدا ارے سینتان جمعیت جوان جذبہ بلند ہمت و حوصلہ تا نشان جمعیت کفر نمونا سلو کجک ہم صدا ارے سینتان جمعیت ادھر سے ایتکن علمینا کی فرق رنگ و نسل نہ تخپات ادھر سے ایتکن علمینا کی فرق رنگ و نسل نہ تخپات قیادت و نا تو بے مثال جتائے کلا نشان جمعیت کفر نمونا سلو کجک ہم صدا ارے سینتان جمعیت جوان جذبہ بلند ہمت و حوصلہ تا نشان جمعیت کفر نمونا سلو کجک ہم صدا ارے سینتان جمعیت کفر نہ کل طاقتا تمونا سلو کبیر جمعیت بس کفر نہ کل طاقتا تمونا سلو کبیر جمعیت بس کہ قادیانی نہ ہر غلام بیٹے نے اونا توغان جمعیت کفر نمونا سلو کجک ہم صدا ارے سینتان جمعیت جوان جذبہ بلند ہمت و حوصلہ تا نشان جمعیت کفر نمونا سلو کجک ہم صدا ارے سینتان جمعیت یہودی ایجنٹ ناکننتا تغے اصل چٹ خرے کرے نے یہودی ایجنٹ ناکننتا تغے اصل چٹ خرے کرے نے کہ او نہ کل سوچ سازشات درے او پرغام خان جمعیت کفر نمونا سلو کجک ہم صدا ارے سینتان جمعیت جوان جذبہ بلند ہمت و حوصلہ تا نشان جمعیت کفر نمونا سلو کجک ہم صدا ارے سینتان جمعیت تنائی شبیر ساکبونا پنا کرے نٹ دا زندگی تنائی شبیر ساکبونا پنا کرے نٹ دا زندگی عیسائیت الفاتحان ٹوڑ کے مرے صدقہ دا جان جمعیت کفر نمونا سلو کجک ہم صدا ارے سینتان جمعیت جوان جذبہ بلند ہمت و حوصلہ تا نشان جمعیت کفر نمونا سلو کجک ہم صدا ارے سینتان جمعیت دا نظم ریکارڈ مس آواز ثناء اللہ ثاقبنا خاص فرمائش استاد شبیر ثاقب علم عنایت اللہ شیخ علم علی حسن لیڑی راستی گو خان علم سعد اللہ زاہد گدرینا ریکارڈنگ صدیقی اسٹوڈیو کوئٹہ.